ها دوستو جيئن ته هينئر اسان وري کاول لڪ تي پهتا آهيون ڇٽري پوائنٽ جنهن کي سڏجي ٿو هي ڇٽري آهي مٿي لڳل هي ان کي سڏبو آهي کاول لڪ کاول لڪ سو هي چاڙهي ڏسو تان تمام خطرناڪ لاهي چاڙهي آهي بابا منهنجي توبه منهنجو ته سر ٿو وڃي بابا هتي ته يقين ڪيو منهنجو ته مٿو ٿو ڦري ۽ هينئر تان ڏسو مان هينئر تقريبن هينئر هتي جھڙ لڳو پيو اٿو اسان هينئر جھڙ کان به مٿي چڙهي آياسين جھڙ هيٺ ٿي ويو اسان مٿي ٿي وياسين ۽ هتي هاڻي ماشاء الله قدرتي ٿڌڙي هوا ٿي لڳي هاء هاء دل کي سڪون اچي ويو آهي ۽ انشاء الله اڳتي هلنداسين اڃا اڃا تان نظارو ڏيکاريان اڃا هو ڏسو سامهون جھڙ جي ٽڪري اسان کي نظر ٿو اچي تقريبن اسان هينئر ان کي ليول ۾ برابر آهيون اڃا هن کان جھڙ کان اسان مٿي وينداسين هيڏانهن ته اسان جھڙ هيٺ ڪري آياسين هي هاڻي سڄو هيٺان راهو لڳو پيو آهي هيڏي ڏسو هي سڄو هيٺ راهو لڳو پيو آهي اهو جھڙ لڳو پيو آهي اسان جھڙ کان مٿي آياسين هن جو نالو کاول لڪ خطرناڪ چاڙهي ۾ چاڙهي خطرناڪ اها آهي اڃا مٿي هلي مان توهان کي وري ڏيکاريندس ٻئي ويڊيو ۾ تيتري تائين توهان ڏسندا رهو منهنجو ويڊيو اهو توهان ڪنڊ کان ڏسندا هوندو انهي کي سڏبو آهي کاول لڪ تمام خطرناڪ لاهي آهي تمام خطرناڪ لاهي آهي. باقي آخري وڪڙا جنهن کان پوء.